ها؟ جور میری آقای؟ آره. از ما رو می‌گیری آقای؟ ما نمی‌تونم دیگه تو را بگیم. امو ټوکرا چرا تو را نمیگه؟ ما کی فیلم می‌گیره، چیز خیلی میگه او ره؟ کمرامین. کمرامین چرا تو را نمیگه؟ خود ټیم میگه. استی؟ ټیم میگی؟ ټیم؟ نه. ټیم، ټیم. ټیم چی خاله؟ ټیم. یعنی ما کمرامین. آره، ټیم خدا کمرامین استه. مو خدر ویدیو دره. ماشاءالله، ماشاءالله. او یک یاد نه چه آقای کمرامین چسلیه، چسلی نی. چخل جور نین؟ چخل جور نین؟ آره. منتو. منتو؟ یس. خوش داری؟ منتو؟ آره. ما کمک تایلر رفتم. یال پس بال شدم. بختی دیستم خدا برنا. آره. مامای تسه جور کنی. قیتای پختاش نه اول خداره. تا بیگاه می پخته میشه. مامه، تو چیکار نی؟ ما چیز نم. آجای آرد چرا گاز می‌زنه؟ گاز می‌زنه. خب. گاز چو. ما کستم، چیزم، آرد را کسته میشه. کوفته‌ش رو میرم. خب. نالی کمک اینی پیش بیرو. کمک اینی جور کده. کمک اینی پر کده. اینش پر کده، اینش تازه منش اشته. آره، اونو آرد چمونو قسمنده. دیگه نال قره مونی، دیگه نال وقت شو میشه. شما، مو ده شو نان مخوری؟ می‌تونی بخوری. تو گشنه شده؟ ایش موادش استه. کوفته استه. آبین دیگه منه اینی را منه امزی سفید میلا منش. منه امزی منه آرد میلا. منه امزی آرد سفید. اینتر منتو را میلا منه شی که اینتر جمع کنه، رایش بستانه. دانچی بستانه. خیلی آسون، نه؟ نه، آره. آسون نیه؟ استه، ما گفتم نه. ما نه گفتم، آره. آسون، اوکی. تشکر. نه. اینی آوشیا کمک نمک داره. کمک نمک داره. کمک نمک داره که اگر خشک شد آرد چی بشی، آرد چی بچسبونه. آجای. بابا آجای. تو آرد ما آرد گاز می‌زنم، قد مامان تو کمک میشم که چبوک شنه. دیگه اینی آرد چیه؟ شما آرد چی دیگه کار درین آرد را؟ آرد خشک کمک ده. آرد خشک شده یا خشک بود؟ آرد خشک است. مو یک چقای چقای خلطه شاپینگ میری. از دکان؟ از شاپینگ، از وولورث. مو شاپینگ از مو ام وولورث نم دره، ام شاپینگ نم دره. موری از اونجا آرد میری، سه رقم آرد میری. خو دیگه. سه رقم آرد میری، یک شی گمتویه، یک شی سفید سفید گم گم دره که پسید نموره. یک گنش خوبه، بس اموش که خوبتره، خالص پوست گندمه. آره. بسیار خوبه. دیگه اینی امی چیز خیلی نام داره امی؟ تخته. اینی دیگه مشی است، اینی بلش اوار کده که دسترخوان را اوار کده که که ټال نشنه. مردار نشنه. وقتی اینجی بله شی پر از آرد استه، امزو خاطر شو کده که این دیگه جای پر آرد نشنه. ما دستم خو موره. نه، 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 خیر، یک لحظه باشد. با کل ده برو ده گاراژ ششته. چای مخوره. حسام شاید ده برو. امروز منتو کدم. اره، تازه اشتم. تخم سرپوش من پوشم زاتان نبره. منتو آماده خوردن، جای شما خالی دیگه. نان چاشت. خدیجه کی بوده داره؟ جایش خالی. بیارمین. پیش بشه تای. پیش بشه. مهمان عزیز ما. مزه میده لاله؟ نوش جان. آره، آره. نوش جان. نه، خود دوش. پلات انو چیش نه. ولی سریش نه. داش هم سالمه. داش سالمه. توش که منتو نکشته تی. نه، مخوب ما قدراست. ترش لایف. آره، یعنی پخش ما لایف. این دوستا خود از مو نان بخوریم. قورت نسی. جای از شما خالی. امروز آبی آرمین جان هنوز مونده از راه قدر دور. صدیقه جان. بیا. الله، مسیر خیلی طولانی، مسیر پر از خطر. اره، یعنی قرار بودن که روز جمعه باین دیگه، اما در راه بلدش یک اتفاقی ناگوار رخ داد دیگه که به این مسیر پیر دو خانه آتیم زیاد کس در مسیرش کس قدر زیاد داره کانگرو از طرف شاو کس اونا بر موشه دیگه، اونو خود پیش موتر زد دیگه، ماشین موتر بچیم خراب کرد، نمی‌فهمم چه رقم دیگه، یعنی از مسیر پس رفتن دیگه. دیروز آمد، خدا شکر بخیر آمد. هری دیگه نشتیم اینجا نان خوری، جای شما خالی. کتمک چقدر ویدیو بگیرم بماند یادگار. اگه وقت اگر پیر شدیم بریم به سر یوتیوب سیل کنیم. آره. شوروا پخته کدیم، مانتو جور کدیم، مردم خنجا بیم. نه کمک کده، نه کمک کده. آرد چرا زده؟ گاز زده بیم. آها. گروه می آرد زده. تم گوشت تو دیگه خاله. نه، ریجکت کد دیگه. ما والا تمتی گوی بودم. ما یک نخوردم، مدرسه ما را شرم کرد، گفت کابل کم خوردی. ما بچه ما دیادم نمند که ما خورده شم. و چجور آقای پخته موکد؟ کاکای خو موگه. او بچه نفت ازی پخته موکد. شاید آش سبز کشه. آشک. آشک پخته موکد. ازی مو نه گاز اجاق داشتی، نه زوزیلا داشتی. کابل که رواج زوزیلا نه؟ هست، هست. این می‌تونی دیگه کم پخته نی. اصلی غذای کابلی. آره، کابلی. آره. اونم تازگی آدم نه. بل ما نان داره خالی بخوری. مالی دیدی. اوضاع چقدر آرام است بدون بچه ها. والله خانه خالی. خانه قد بچا نور بنده. گوش کو، گفتی امای خدابیامرز، امای بابا نه؟ امای ده منده. وای، وای. ولی منده که. پیرکی هرچی منده، منده، نمنده. امی گفت آدم خدا غم را دور کنه، خدا غم را دور کنه، خانه مردم غم نده. که هرچه آدم غم ده خانه آدم باشه، هرچی که غم دل باشی، غم درون، آدم را خنده دل جینه. غم درون باشی، هیچ کار نمیشه. رقم که باشی، زوزاد آدم را خنده دل جینه. امی گفتم مای خدابیامرز راست. مزاح کردم، نه. خداحافظی کدی؟ آرمین گنده. آرمین. خداحافظ، بخیر برین. بخیر برین. نرو مگه، نرو. مگه درگر بسته نکو. چیکه سو رفتن؟ مامای رفت؟ نه. نه مگه. ایسا موتر آمد. آره عزیزان، امی تره هر آمدن یک رفتن، هر سلام علیکی یک خداحافظی ده پیش روی پشت سر دره دیگه. رفیق مه آمده از شهر پرت دیگه، آمد بیچاره، دو شو امینجی بودیم، یک جای خوش گذشت. این امروز پس موره طرف خانه خو، انشالله که بخیر صحیح سالم بوره اول خدا را دیگه. آره دیگه، امی تر روزگار، امی تر کار، زندگی امی تره دیگه. هر جایی که بوری باید پس بایی، هر جایی که هستیم دیگه باید یک نفر، هر جایی بوریم یک نفر دیگه از پشت آدم دلواپس، یک نفر خوشحال، یک نفر یک رقم. آره دیگه هستیم همین دیگه. یعنی دیروز امروز اینجا خیلی باران بود پیش از ظهر. امروز هوا این صاف قشنگ، ولی کم کم ابر است دیگه، خیلی خوب شد دیگه. مشتنه لگه ببرم بچه ها را بیده پارک دیگه. تشکر که همیشه با ما هستین. آره، وقت شم خوش دیگه. خداحافظ، خداحافظ. نه، یال دیر.